ن٘ی محترم وزیر فیاقپو جو، دیکھہ نہ یانگ لہ دو عرض چی سہ ن٘ا دو بید جو۔ یہ قصیدو بینگ نُو جو، مصرع چک دو جو، ن٘ا لہ دو کوا مید، دینگ نُو چھُودتو مید، یو تو بلتی کھوانگ یود مید جو۔ ن٘ی عباس زیر مہ زیر، نقپو نہ کارفو چی لس۔ دیکھہ نہ تھورے زیرے جو، زیربا نہ ژوخ یانگ لہ ن٘ا، ژھن نہ نیما ن٘ی علی جو۔ ونہ دیو اینو زیرجوخ پو ن٘یا لہ ہو میونہ فب لین وینا جو، دیو کلوخ پو یری فیاقپو سی دیو اینو چک یانگ وضاحت چک بیاس نہ جو۔ زیرجوخ پو فب لین مین جو، اصل قصیدو یو کھوانگ اِن جو۔ بخشش۔ وانا ابو عباس سی مولا علی لہ جواب بیاسید آخری مقطع پِنگ نُو، خچسپا خوجہ، یانگ دنیا آخرت لہ گنگمہ لہ چھوقپی خوجہ اِن، یری تھوسلوخ پو خنم دون پیسہ نہ تھلے یود۔ وانا یانگ سی ن٘ا لہ ن٘ی عباس زیرے مہ زیر۔ چا زیربا نہ ن٘ا یانگ نہ بیورمو یودپی ژون چی مین۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ن٘ا یانگ لہ، ن٘ا سی جس طرح یانگ لہ، خچسپا خوجہ یانگ لہ، ژھن نہ نیون٘ا ن٘ی علی زیربا بُوچو عباس پو من ژوخپو، کھوانگ سہ عباس یانگ دو یانگ بیورمو یود لے خچسپا خوجہ۔ ن٘ا ژھن نہ نیون٘ا گنگمہ ن٘ی خوجہ ن٘ی علی زیرے زیرید۔ زیربا نہ یری مرتبو، یری تھوسلوخ پو دو نہ بیورمو یود۔ یودپا نہ ن٘ا یانگ لہ یا زیربا نہ ژوخ یانگ لہ ن٘ا ژھن نہ نیما ن٘ی علی۔ یانگ نہ ن٘ی نسبت پو چی اِن زیربا نہ، یانگ نیما ژوخ۔ نیما بدونی خنمی نیمو اِن۔ نقپو نہ کارفوے چنگ نسبت چی مید۔ کھو جوڑ مہ لہ ہاں می گوے اِن۔ دیو چی اِن زیربا نہ دیو تضاد اِن۔ نقپو نہ کارفو۔ وانا ن٘ا یانگ لہ ن٘ی خوجہ زیربا ژوخپو، یانگ ن٘ا لہ ن٘ی عباس زیرے مہ زیر۔ چا زیربا نہ ن٘ا دو نہ بیورمو میدپی لہ۔ خچسپا خوجہ۔ ن٘ا یانگ لہ بیور بیور ژون چی کھوانگ ژون چی مین۔ ن٘ی عباس زیر مہ زیر۔ یانگ دو کسل مہ بیونگ۔ چا زیربا نہ نقپو نہ کارفوے چنگ چی لس؟ لس مید۔ بیورمی مین کھو۔ یمبو کھٹی مین۔ وانا ن٘ا یانگ لہ زیربا نہ ژوخ یانگ لہ ن٘ا ژھن نہ نیما ن٘ی علی۔ ن٘ا یانگ لہ ژھن نہ نیون٘ا ن٘ی علی زیربو یانگ بیورمو یودی۔ یری تھوسلوخ پو یا یودپا نہ ن٘ا یانگ لہ دے بی فری ژھن نہ نیون٘ا ن٘ی علی، ن٘ی علی زیر، ن٘ی خوجہ زیرے زیربین۔ لیکن یانگ ن٘ا لہ ن٘ی عباس زیرے مہ زیر۔ ن٘ی نیسپونگ نہ ن٘ی یا دے ہونگ دے حساب پو یود۔ دے حساب پو یانگ نہ بیوربا یودپی یری ژول لہ ہاں سہ بیورمو یودپی می مین، یانگ ن٘ا لہ ن٘ی عباس زیرے مہ زیر۔ چا زیربا نہ نقپو نہ کارفوے چی لس۔ چی لس چا۔ سبحان اللہ۔ بخشش جو۔